امب واسطہ ہچ پریشان مبی، مئے باغا امب مچیں۔ او جلیل جان، تو دا زندگے، ما امبیگی چیا پریشان باں؟ ہرچ ٹیمبا کائے تئی جاگہ ایں، امب برے، انار برے۔ او جلیل جان، تو زانے مئے جاگہ و دیریں، ما انچو شت آتک نہ کنیں۔ یک پارگے ما اتکاں، گونی انار بدے، گونی امب بدے، باقی آ پروٹ پروٹ یا کم کم مر دیاں کن۔ واجو جان، یک گونی چی، تئی واسطہ جان قربانے۔ ہاں جلیل، چیے بارش ما گونی گونی کنگا ہے؟ چیے ٹیم سنگتے، چی دیر اتکم چارگا۔ جلیل، ما ترا یہ سنگت جست نکو، تو گونی گونی کنگا تے۔ ما گونی ہمے واسطہ کنگا اتاں، یہ سنگت منی مہمان ہے، ما لوٹاں شا گونی انار، گونی امب، گونی پرتکال بدیاں۔ باغ زنا تئیگیں، تو بار بانگ کنگا ہے۔ سیٹھ، باغ منی نہ، یہ باغا منی حق استیں گوں۔ تئی چی حقی استیں؟ تو وتی تنکا یا زیر۔ سیٹھ، ما سجے باغا برگا نیاں، ما یک گونی امب براں۔ گونی گونی یا دانگیو نہ برے۔ جلیل، تو چہ بلائیں مردمی ہے؟ تو زنا ادا منا آرتا بے عزت کنگ واسطہ؟ امب زنا تئیگاں، تو سجے مردماں دعوت دیانے، بیا کہ شمارا امب دیاں۔ سیٹھ، دو دانا امبا مئے چما دو دو مکاں، امب بازار انچو نہ۔ یہ امبانی واسطہ ما زر خرچ کتا، یہ وسرا نیاتکاں۔ تو زر ہرچ کتا، ما اوں محنت کتا، منا اوں حق استیں۔ تئی حق چی حقیں؟ تئی حق و تنکا ایں، تو تنکے زیرگا نہ؟ سیٹھ، گپ تنکا نہ، تو تا انچو کنجوس مکاں۔ اگہ باغ زکاتا نکشے، مسلمانی کئے دو دانہ امب بدے، ترا ثواب رسی۔ من نہ لوٹاں ثواب، بزی وت سنگتا، شابا ڈنا برو۔ تئی چہ بلائیں سیٹھے، تو چہ بلائیں مردمی ئے، مرچی منا بے عزت کو۔ واجو، ما نزانتا چی بلائیں سیٹھے، دو دانا امب چشکاں۔ غوث، ترا برا گوں سیٹھا ہور، مرچی با تو بوشے بیا ترا امب دیاں، ما ترا کلام انت پہ دیاں۔ واجو جان، بیل سیٹھا، برے ترا بازار زیراں دیاں۔ جلیل جان، من نہ لوٹاں تئی امباں، تو گتے مارا جنگے سر دے، پہ دو دانا امبا۔ کلام برا سیٹھا، دو دانگ امبا مارا سنگت دیما بے عزت کو۔ سیٹھ، تو دو دانہ امبا بے عزت کو، چارتی مردم چتکاں دا امب وراں۔ مراد، ما اتکیں مرچی تئی باغ سرا دو دانہ امب شے بدے گوشا بازار امب وش نبی۔ بلے برکت جان، امب مچیں، امبا چی کمتر؟ ہاں مراد جان، تو دگہ چیز مارا نہ دے، دو دانہ کٹکیں امب بدے۔ بلے برکت جان، ما ترا کدی امب نہ داتا، بریں بچا ہمودایاں۔ برو برکتا دو دانہ امب سرچن بدے۔ مراد، ما ترا گوشتا دو دانہ، تو دو دانہ امب مدے، تیلی و گوارم کن مارا بدے۔ ببخش، امبا پنی۔ اے، مراد، ای چی گوشگے؟ اچھا، ما ترا سو برو مردمانی واسطہ امب چن بدے۔ ترا چون ایں؟ ما شا امبا پنی، شما چہ سرپد نبے۔ مراد، تی بچا زہر گپتا وا، اے گپی نہ وا۔ بچا دن باغ مستر منا یا کہ توے؟ باغ مستر تو بیتگے، نی منا۔ تو مارا امب دے نہ دے، ما تئی کوڑا سرپدیں۔ تو تی بچا پرماتا ہر یکے کہ امب مدے۔ برکت، چی گپ تو جنگائی ئے؟ بچک وش امے۔ من کر انچو گڑا گڑا مکنے، درائے برے۔ ما برکتا گوشاں امب نہ لوٹی، شو برے امب وریں۔ برکت، برے تو ور دارے جا۔ بچا انچو ماجے نہ لوٹی، برو مردماں امب بدے۔ مرچی زیروت سنگتاں، درائے، ما امب نہ دیاں۔ پو، تو وڑا بلاہیں زوراکی ئے، یہ باغ تی پتے گیں۔ من کلا مرچی شمارا یہ بونڈ ورگی گیں۔ مراد، منی لا ترا لاٹ ورگی گیں مرچی۔ ما امب نہ لوٹیں، مارے بازار زیرے دو دانا امب۔ امب کہ شمارا بازار رسی، شما ہمدا درکے پیدا گیں، امب ورگا۔